نظر خان دا اہتمام، لنگر نیاز، خرچ اخراجات مولا منظور تے مقبول فرمائے۔ پنجتن پاک، 14 معصومین، شہدائے کربلا، مظلوم امام دے تسے انصار، بالخصوص سرکار حجت القیام علیہ السلام دی بارگاہ ہدیہ کیتا۔ بتوسل آل عباس دا ثواب مظہر عباس خان دی والدہ مرحومہ، ݙاݙا ݙاݙی، نانا نانی، من جملہ تمام احباب جو زیر خاک ہن، مولا انہاں ساریاں دے روحاں تک ثواب پہنچائے۔ مالک اللہ، زوار حسین اور من جملہ جتنے کنبے دے افراد ٹر ڳئے، ناصر عباس دے والدین، بخت علی دے والدین، من جملہ جتنے مومنین جمع ہو، ساریاں دے بزرگ عزیز اقربا، میرے والدین، مولا تمام دے ارواح تک مغفرت رحمت۔ اور نسیم عباس خان اور من جملہ انہاں دی والدہ مرحومہ، نانکو ݙاݙکو، تمام رشتہ دار، مولا انہاں دے وی روحاں تک ثواب پہنچے۔ مالک اللہ مظہر عباس خان دے ٻچاں دی عمر دراز فرماوے۔ والدین من جملہ احباب مولا توفیقات اضافہ فرماوے۔ سارے مومنین مومنات دا ٹر آیا، ذاکرین دا پڑھیا، بمعہ میں حقیر دے مولا منظور تے مقبول فرماوے۔ مالک اللہ 14 معصوم علیہ السلام دی عزت عظمت دا صدقہ، جس جس مقام تے پاک مقدس مقامات موجود ہن، میرا پاک اللہ انہاں دی آپ محافظت فرما۔ اور معصومین دی عزت عظمت دا صدقہ کربلا معلیٰ، نجف اشرف، بی بی معصومہ قم، سرکار رضا علیہ السلام، اور من جملہ میرا مالک تیرا اپݨا گھر پاک کعبہ بیت اللہ، تیرے پیارے نبی دا پاک گھر، اڳے وی توں آپ محافظ ہیں، مزید دعا منگوں، محافظت فرما۔ اور اللہ اہل بیت دے دشمن جتھ وی ہن، اسرائیل اچ ہوون، امریکہ اچ ہوون، میرا مالک انہاں کوں تباہ و برباد کر۔ ساکوں عبادت، بھلائی، نیکی دی توفیق عطا فرما۔ ذکر پاک دا صدقہ میرا مولا جزائے خیر عطا فرماوے۔ خاص کر مظہر عباس خان دی سعی، محنت، کوشش، مولا انہاں کوں جزائے خیر عطا فرماوے۔ جتنے دل سکدن اولاد واسطے، شمشیر علی، جمشید خان، حسنین خان، سبطین اور من جملہ ناصر عباس، جتنے مومنین سکدے ہن، مولا جھولیاں آباد فرماوے۔ منتظر آل یاسین امام زمان علیہ السلام دے پاک لقب دا صدقہ مولا حیات والے بیٹے عطا فرماوے۔ اور سائیں دے ظہور دی تعجیل ہووے، مولا اس قابل بݨاوے اساں اپݨے آقا دی زیارت کر سکوں۔ مل کے صلوات سائیں دی ذات تے۔ چلو، مولا خیر کرے۔ ہک صلوات سائیں دی ذات تے پڑھ ڳئے سب۔ سارا گرمی دی شدت دی وجہ توں سارا دن بندہ بے تحاشا پاݨی پیندا ہے۔ اوندا وزن ہی کوئی نہیں، جیڑھیاں چیزاں وزن والیاں گھندے ہیں نا، تاں اوندے تے ساݙا پیسہ خرچ تھیندا ہے۔ اے او عظیم نعمت ہے جیندے تے پیسہ خرچ نہیں تھیندا۔ تے بے حساب رزق ݙیوݨ والا رزق ݙیندا پئے۔ تسے کوں پاݨی پلاوݨا، بکھے کوں کھاݨا کھواوݨا، اے آداب دے وچ ہے۔ تو وضو واسطے تھوڑا جیہاں پاݨی خرچ تھیندا ہے، اتنا زیادہ پاݨی خرچ نہیں تھیندا۔ جیڑھی مقدار اساں پیندے ہیں، او ٻہوں زیادہ پی ویندے ہیں۔ تے سائیں فرماندے، جتنا تھوڑا پاݨی وضو تے خرچ کریسو، اتنا تہاکوں ثواب زیادہ ملسی۔ امام صادق ہے، میرے مولا صادق آل محمد علیہ السلام، انہاں دی یونیورسٹی دے وچ 4000 بندہ بیک وقت پڑھدا، اکے ٹائم۔ تو انہاں دے وچ جابر بن حیان میرے مولا دا شاگرد ہے، سائنس سارا جتنا سلسلہ چلدا پئے، آپ سمجھدار ہی وے، میرے آقا کول اے سارا علم آئے۔ ابو بصیر ہے، میرے مولا دا غلام ہے، ناں انہاں دا لیث بن بختری ہے۔ سامݨے آ ٻیٹھے، کسے وجہ توں پاݨی میسر نہ ہیا۔ باوضو نہ ہن، سرکار گفتگو کریندے ہوئے فرمایا، کیسے لوگ ہن، ساکوں اپݨا امام ہی سمجھیندن، ساݙے نال محبت دا دعوی کریندن تے پاک تھی کے ساݙے سامݨے نہیں آندے، ساکوں تکلیف تھیندی ہے، کیوں اساں انما یرید اللہ دے مصداق۔ یعنی معصوم فرمیندن، انما یرید اللہ، اللہ دا ہک عہد ہے کہ میں رجس اہل بیت دے نزدیک نہ آوݨ ݙیساں۔ تے اللہ فرمائے، جیڑھا میݙا عہد ہے، میں اپݨے وعدے دے خلاف ہی نہ کریندا۔ روزانہ تساں ٹی وی تے وی سݨدے وے اور قرآن پاک دی تلاوت ہے۔ تو معصوم کوں تکلیف تھئی ہے تاں امام گفتگو کیتی ہے، جملے میرے مولا نے ارشاد فرمائے۔ کوشش کیتی کرو کہ امام دے ذکر ہی جݙاں آئے کرو تاں باوضو تھی ڳیا، تاکہ اہل بیت راضی ہوون۔ بس ہکو جملہ آکھساں، مصائب دا ابتدا ہے، رات the time ہے، پڑھݨ والے مولا دے کافی توں وی زیادہ ہن۔ تے وت تاریکی رات دی تے وچ وت گرمی تے شدت تے نیندر تے اے ڈھیر سارے مسائل ہن۔ تو مل کے ہک صلوات سائیں دی ذات تے پڑھ گھنسو۔ اساں مسلمان ہیں نا، کلمہ پڑھدے ہیں، ساݙا ہک ٻیا سلسلہ ہے۔ ہندو شاعر جیڑھا بعد اچ مسلمان تھیا، دلو رام کوثری، اوں تاریخ کوں مد نظر رکھے۔ مسلماناں دا زیادہ حق ہے بھئی او تاریخ کوں پڑھن۔ بھئی امام حسین علیہ السلام فرمایا کہ میݙا رستہ چھوڑ ݙیو، میݙے قتل اچ ہتھ نہ پاؤ، میں ہندوستان دی زمین تے وینداں، جنگلاں تے پہاڑاں اچ گزریساں، تہاݙیاں آبادیاں تے نہ آساں، میݙے قتل اچ ہتھ نہ پاؤ۔ انہاں کوئی ڳل نہ منی، تہاݙے سامݨے صبح شام مجالس، اے مظلوم دے قتل دی ہک ستھ ہے۔ 1400 سال گزر ڳئے، مظلوم دی عزاداری تے پیسہ خرچ تھیندا پئے، لنگر نیازاں بݨدیاں پئین۔ تو قربان تھی پواں مولا دی عظمت توں کہ انہاں ہندوؤں نے اے ذہن اچ رکھے بھئی امام آندا تاں ساݙو پیا ہئی، مہمان تاں ساݙا ہئی، تے ساکوں ساݙے تک نہیں پہنچݨ ݙتا۔ او دلو رام کوثری اوں ہک کلام لکھا ہے، اوں کلام وچ بہت ڈھیر ساری نصیحت ہے۔ او مخاطب امام حسین علیہ السلام دو تے آہدے، قلم جس لے چلائیس نا کہ ہمارے دیس میں آتا تو تجھے پردہ میں اتارا جاتا۔ حسین اگر توں ہندوستان آ ونڄے ہا نا، اساں کئی کئی قناتاں لؤں ہا تے اوں پرداں دے وچ تیکوں گھن آؤں ہا۔ ہمارے دیس میں آتا تو تجھے پردہ میں اتارا جاتا، یوں چاند بنی ہاشم کا دھوکے سے نہ مارا جاتا۔ یوں چاند بنی ہاشم کا دھوکے سے نہ مارا جاتا، دن رات تیری چوکھٹ پہ کرتے ہم سجدہ، ہمارے دیس میں تو بھگوان پکارا جاتا۔ تو قربان تھی پواں، لحظے دا مہمان بھرا۔ مسلماناں جو امام مظلوم کربلا دی حائط بݨائی، سڄے دے تیر کھٻے، کھٻے دے سڄے، سڄے دی ہوا کھٻے ٹپ ویندی، کھٻے دی سڄے گزر ویندی ہئی۔ ریش تے علی اکبر دا خون لڳا ہویا ہئی۔ عزاداراں تے جݙاں دروازے تے آ کھڑے، انما یرید اللہ دی میݙے مولا نے آیت مقدسہ تلاوت کیتی ہے۔ اندروں بھیݨ سݨی ہے، ترائے ݙینہاں دے تسے بھرا کوں۔ میݙی سیݨ فرمیندی ہے، میݙا لحظے دا مہمان، خیمے لنگھ آ ویر شبیر اے، جیڑھا زخم ہیوی پیشانی تے بند خون کری ہمشیر اے۔ سیݨ فرمیندی، جیڑھے تن نازک وچ بھڄ ڳئے نی، کڈھوا گھن بھیݨ توں تیر اے۔ او میکوں تحت الحنک ولاوݨ ݙے، کل ہوسی آ بھیݨ اسیر اے۔ الا لعنۃ اللہ علی القوم الظالمین، من یومنا ھذا الی یوم الدین۔ آمین یا رب العالمین۔ یا امام زمانہ مولا، تھوڑی جی مزید۔ ماشاءاللہ۔ ہݨ تہاݙے سامݨے ذاکر اہل بیت طیب رضا جعفری او پڑھدے پئین۔ انہاں توں بعد